السلام علیکم ویورز کے حالین خیریت ہے میں ہاں جی ملک اکمل سلیم تے تسا میرا یوٹیوب چینل مریالی ویلاگز دے دے بیوے کے حالین سارے ٹھیک ہوئے خیر خیریت ہے آج جی ایسا نکلے ہیں سویرے سویرے بازار والے پاسے نال میرے موجود ہیں میرے کزن ملک وکاس انہیں سویرے سویرے کال کیتی ہے کہ انہیں دے گھوڑا کو کوئی الرجی وغیرہ تھئی کھڑی ہے کوئی انجیکشن وغیرہ گننے آن بھائی جلو اکٹھے بازار چلو میں آکے جلو بھائی بعد موسم ہی آج ہے تھوڑا ٹھڑ ڈالا تا ہی گلو موٹر دے بیندے بھائی ہونہ سا آگیا جی کچہری دنال جی رہا پانی آلا فلٹر پلانٹ ہے اتھا کیونکہ وکاس نے پانی بھی بھرنا ہے گھر واسے اصلی جی مریالی دا پانی جی رہے ویسے اتھا ہی مریالی جی فلٹر پلانٹ لگ چکے ہیں لیکن جڑا گھران پانی ہے جی جڑا سا گھاری بور لئی پہن او پانی پیوان دے قابل نہیں تا این واسطے بھائی اسا پانی بھرانا آگیا جی فلٹر پلانٹ تو تے اے دیکھنو جی او آج ایسا لیچ سردی دی دیوار ہے ایتھا بھی راش گھاٹ دے نہیں تا ایتھا جا ہی نہیں ملدی بندے کو کھڑو مان دی پارکنگ واسطے ہی جا نہیں ملدی اصلی آج اتوار بھی ہے تو کچہری بھی باندھے این واسطے اتراش کو نہیں ایسا موجود ہیں جی کچہری والے فلٹر پلانٹ ہے کیونکہ گھر واسطے پانی بھی بھرنا آئی پانی بھرا سے تو ہون انشاءاللہ جلدے ہیں بزار دو اتھا ہوا ان کے تو کوئی بھوڑا واسطے انجیکشن وغیرہ جلدے ہیں آو جی ٹیم پہنچ گیا ہے الناصر ویٹنری تھے میں اپنے گھوڑا واسطے جانو راستے جیڑے قسم دی بھی دوائی گھنی ہوئے تھا اتھوں آکے گندہ رانا اے دیکھو جی اے دیکھو الناصر ویٹنری ہونی نکل گئی انجیکشن وغیرہ گندے ہیں تے بات انشاءاللہ گپ شپ لینے ہیں اے انجیکشن ہے جی ڈورا میکس یہ سگیدہ ہے گھوڑا واسطے یہ جلدی بھی لا سنگ دے وے تھے گوشتی لا سنگ دے وے این ٹیم آسا پہنچ گیا ہے سبزی منڈی کیونکہ کوئی سبزی وغیرہ ہی گھنے نہیں آئی اصلی جو سارا گھر تھوڑا تھی بیندہ ہے سبزی منڈی کو پرتے بندہ ولا ولا چکر نہیں لا سنگ دا ہکی دفعہ بندہ نکل دے شہر جو تا ساری لسٹ بڑھا کے نکل دے بھئی کیڑے کیڑے کام کرنے ہون سبزی منڈی آگئے ہیں سبزی منڈی بھی تھا کو دکھیندے ہیں اپنے ڈیرے دی آو جی یہ دیکھو جی سبزی منڈی آج ویسے اتنا زیادہ رش کونی ہے سبزی وغیرہ گھن چھوڑی سے جیری گھننی آئی کچھ فروٹی گھننی آئی اوہی گیتے سے ہون واپس پہنے پہ انشاءاللہ گھر دو گھر وانگ کے سب کل پہلے تا گھوڑا کو انجیکشن کرنے تی بات انشاءاللہ گھر پہنچ کے تی گپ شپ لینے ہیں تی بلا تھا کو ایک دو ریکویسٹ کریسا کہ میرے چینل مریالی ویلاگز کو سبسکرائب ضرور کریسا تی کمنٹ سی جے بھی دسے سو کہ میرے ویڈیوز کی میں ہن تھا کو پسند آئے ہن کے نہیں
हेलो जी, अस पहुंच गए जी वकास दे घोड़ा कोल। ये देख सकते हो इंजेक्शन रेडी है, ते इंशाल्लाह हुणे लैंदे हैं घोड़े को। ठीक ही वे सारे खैर खरिया दे असा हुन चोकरा घास आ गत है दे फारिग थे हुन। चलो असा के भाई थोड़ा जिया व्लॉग बड़ा छोड़ू ते हुन मैं खड़ा जी अपनी झाल गेट दे अगू अपनी गली दे विच। ते मेरे नाल खड़न थे ये मेरा बिदरेर है और सामने चाचे उनी खड़न थे। ए जी सारे हुन बाहर निकलन ते हेलो है करंदे बन सारे बुजुर्गों दा बिल्कुल पिछु गली दी वी देख संगदे बाल वाली बाल खेदे खड़न रहने थोड़ी उना ना खच बड़ने वाली बाल खेदे है सारे बुजुर्गों दा पे आओ सब थोड़ा वाली बाल दा शुगर लिखेने है दा ता मैं को नहीं आंदी लेकिन ए के थोड़ी बहु बाल ना खच बड़े सु अगर ओ खेदा डे सन ता और थोड़ा सब खेदे है सुंदर वॉलीबॉल खेलने के बाद मैं बहुत थक गया ते मैं के चलो एक कप चाह थी वे तो बस हूँ व्लॉग का एंड करें पै तो इंशाल्लाह नेक्स्ट व्लॉग न हाजिर थी सूँ। तो वह मैं थको रिक्वेस्ट करे सा कि मेरे चैनल को सब्सक्राइब करो ते कमेंट्स करके जरूर दसना है कि व्लॉग थको पसंद आया कि नहीं। दुआवा याद रखे, अल्लाह हाफिज़।